تھی ڳئے ہیں۔ پتر میکوں ذلیل کر ݙتے۔ اوکھا کیتی ودے وݙا۔ پتہ نہیں کݙاں سیاݨا تھیسی۔ رشتے دی ہائے کوئی نہیں کرے۔ اللہ بادشاہ ثواب کرے۔ چاچے آوݨے، ابے کے چاچے دی انتظار کھڑ۔ چاچا آ ویسی تے ابے پچھیساں۔ چاچا نہیں آ ڳیا؟ ہاں؟ بابا، چاچا آ ڳئے۔ اچھا، اللہ خیر کریسی۔ جی ہاں۔ السلام علیکم۔ اوئے جی۔ کیویں حال ہے؟ خیر ہے، شکر ہے۔ توں حال ݙے۔ کیویں گزریاں ݙیہاڑاں؟ کیویں ٻیٹھے کلیم اللہ میݙا؟ چاچا خیر ہے؟ اللہ مان ݙے جی، کیویں حال ہے؟ خیر ہے، شکر ہے۔ حال ہے، اوہے ودے ٻالاں وانگوں ہیں۔ لالا حال ݙے۔ حال چنڳا ہے، شکر ہے۔ چنڳا ودے، اینوں ٻہہ، اینوں ٻہہ۔ اینوں ٻہہ، اینوں۔ توں ودا ہیں آ۔ سݨا ٻیا۔ شکر اللہ دا، توں حال ݙے۔ خیر ہے، شکر ہے۔ ٹھیک ٹھاک ہیں؟ حال تاں چنڳا ہے، تیݙے کیویں نبھن ݙیہاڑاں؟ بس، جو نبھا واہ واہ، ڈرائیوری تے آپ کوں پتہ ہے کہیں ویلے کتھاں تے کہیں ویلے کتھاں۔ ہاں، بھائی ہݨ تیݙے سر تے۔ ہاں۔ او کملے سیاݨے ݙٹھی۔ ہاں۔ بھائی پریشان تھیا ٻیٹھے بہت زیادہ، چپڑا آیا کہ بہت کمزور ہیں۔ پتر میرے کو میری کر شادی۔ اچھا۔ تے ہݨ میں کریمݨ دے ڳیا۔ انہاں رشتہ ہی نہیں ݙتا۔ اچھا۔ تے ترے جئیں ٻئی تے ڳیا۔ ہݨ میکوں تاں کوئی سمجھ نہیں آندی، میکوں ذلیل کیتی پئی۔ اچھا۔ تے کملے سیاݨے کوں ݙیندا ہی کوئی۔ ڳالھ تاں مگر ایویں ہے نا۔ ہاں۔ ہے تاں ڳئی کملا سیاݨا۔ جی ہاں۔ تے لوکاں دا تاں ہݨ دماغ انہاں دا تیرا خراب نہیں جو ایکوں ݙیون چا۔ ݙیکھو کہ مول علی ہݨ سوچی ٻیٹھا ہم کہ ݙیکھاں بھرا آسی تے کوئی ݙیکھا ایندا تے سبیل کرے۔ میں تاں ایویں آہداں، اے ہک کملا سیاݨا ہے، او جیڑھی تریمت پرنیسو نا۔ میں او نورے کول کملا، اوندی شادی دی کوئی ݙو ٻال ڄم ڳئے۔ بیٹھا ہو، اپݨی یہ ڳالھ ہی تے کریندے۔ او کر گھندے یار، ٹھیک ہے، میں گھر دے کم شم کریندے۔ اے جو اکا بکارے ݙیکھ، اے ایندے کم ݙیکھ۔ میں ٹھیک، ٹھیک ہے، حالت ݙیکھ۔ میں بیمار ہاں۔ یہ ڳالھ ہی میں ٻاہر دی جو دھی گھنو ہواں، تے اوندے نال اے، اوندی کرݨی تے ساکوں پوسی۔ اے کر سڳدے؟ اے حال ایندا ہے۔ اے ستیندا تاں میکوں ہے نا۔ ہݨ ایندا حال ݙیکھ، ٻالاں ایندا عقل، اللہ دا بندہ۔ چاچا، میں تاں ایں ڳالھ سݙایا، میں میرے چاچا آسی تے۔ سارے وار میں مال چریندا، اجڑ سارے چریندا۔ توں جو چریندے ٻیڑا۔ اجڑ نہیں، اے چریندے۔ اے ایویں کھیݙدی، جیویں کھیݙدا ودے۔ ایویں کھیݙدے نا۔ ہݨ تاں اگر پیسہ تاں سارے کول ٻہوں ہے، اللہ بھاویں۔ مولی گھنوں چا۔ ہݨ توں اوکھا تھیا ودیں۔ یہ میں چاچا کرتا ہے۔ مولی گھنوں چا تاں وت اے اوندی کر سڳسی؟ ہاں، انشاءاللہ میں کرا۔ بچڑا، میرا تن۔ پریشان توں لڳو نہ تھی۔ کوئی کر ہی نہیں۔ ہݨ تیرا بھرا آ ڳئے۔ ٹھیک۔ انشاءاللہ پیسیاں تے ٹریسوس۔ جیڑھی کڑی تے ہتھ رکھسی، پٹھاݨی پرنیسوس۔ پٹھاݨی تے خوش تھی، پٹھاݨی پرنیسوس۔ بھاویں سندھی، پنجابی، جیڑھی آکھے، بھتریجے کوں پرنیندا پیاں۔ پٹھاݨی۔ پچھے اولاد ہے۔ ہاں، اولاد گناہ نال پیاری ہوندی ہے۔ توں ہی خوش تھی ویسیں۔ توں میں تاں دوسرا بعد ہے، توں اکثر بڈھا تھی ڳئے۔ میرے ݙکھ۔ ہاں لالا۔ انشاءاللہ۔ ہاں، دعا کریسیں۔ ایویں نہ ہووے جو ولا پرئی دھی رل نہ ونڄے۔ انشاءاللہ اللہ دے حکم نال میں خوشحال رہساں۔ ٹھیک ہے۔ سمجھا ہی صحیح، میرا تاں تنخواہ۔ اے ہݨ جیڑھا ہے نا، اے بیڑا، اے ٻالاں والے کم چھوڑ ݙے۔ کم چھوڑیندا پیا چاچا۔ ہاں۔ جیکے کم غلط چھوڑیندا پیا میں۔ اے ہݨ ایکوں مارا ہی نہ کر مشوم کوں۔ نہیں گناہ۔ اجاں نہ توں ڳیا کر۔ کوئی پیو کوں ݙے کے سوچدا بڈھا تھی ڳئے۔ بڈھا نہ کر۔ اے خوامخواہ نہیں ہے۔ بابے شکایت لینے میں کجھ بھی نہ۔ خدا دی قسم بس۔ مت مار دی قریب، نہ مار۔ اے خوامخواہ خدا دی قسم شکایت۔ نیک اولاد ہووے نا، بابے چنڳے زندگی گزار ویندے نا، اے مرسی توں وت پچھتاسیں پچھوں۔ تیری کوئی نہیں کریندا ولا۔ ایندی قدر کیتی کر۔ چنڳا ہے، بہت چنڳا ہے سارے۔ ہاں۔ تے ابا ہی چنڳا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ایندی قدر کر۔ ٹھیک ہے، انشاءاللہ۔